Bonjour à toutes et à tous, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va préparer ce plat ensemble, ça s'appelle le maqlouba. J'espère que cette recette vous plaira. أزول فلاون مرحبا يسوان على شاني وعسلامة نون إوذي قلان مرحبا يسوان إوذي ديالنا ذي جديدا. لكن إذا نيغا ساقد نخدم المقلوبة سلامة لا recette أروني دي عجبنا قيمو ثيدي. Là, je prends une cocotte, je mets à peu près 2 à 3 cuillères d'huile. لقيت تفار لا كوكوتينو هذا à peu près 2-3 غنجاوين نزيت. Ensuite, je rajoute mes morceaux de poulet. لقيت سرنوغ أيا زيضينو يمرسون ويا زيض يتجم تتقلم مليح ويا زيضا كين كنت. Voilà, on le laisse à feu moyen. Je mélange de temps en temps. Là, si vous voulez rajouter un peu de beurre, c'est comme vous voulez. لقيت تقلمت مليحه يا زيض نكونت ناخد ما تبغى نفسر شطوح بوذي صافي تميلونجي شطوح نزيت هكذا وذاك نكت يهوى. لا جي راجوتي لي زونيون داك غاسلو الوصل يزما كنت تولي ذا مشطوح راني غاسنث سيني فراونا روند. فوالا جو راجوت laurier et les tomates. Là à peu près j'ai 2 à 3 tomates râpées. راني غاس سنة 3 طماطيشين رابيمت يتجمت ذغني غادي يقلو. Je mélange et je le laisse à feu moyen. C'est très important أتقلمت باش هادي يفغلقوت نكون تزيد اش تحكمتي الغاز غادي يقلو سلاعقل سلاعقل. Là j'ai des épices spéciales poulet. Si vous n'avez pas les épices spéciales poulet, vous mettez les épices que vous aimez. داكي سير نشطح les épices spéciales ويا زيض موسع مثلا خدمتاس les épices يتحملمت شطح الفلفل افريكان الفلفل زكواغ اين تخدمت. Là je rajoute un peu de poivre noir داكي دي فلفل افريكان. Je rajoute un peu de paprika داكي سير نغي فلفل زكواغ. Un peu de gingembre داكي سير نشطح سكنجبير كنتزرع مسكنجبير يلحو مليح هكذا ذويا زير. Et là je rajoute la tomate concentrée. Voilà, comme vous voyez, je les mets dans un bocal de préférence en verre et j'ai rajouté d'huile, comme ça je vais le garder longtemps au frigérateur. داكي كنستوالي كسرد طوماطاش نطبواط خلط بواطني بوزيل سمرات سير داكي غنتبلرت من الدجاج دو بريفيرونس يمكنك تختار استغممت الزيت. فوالا دي كتفك الزيت يسترنمتي لا كتغممت مليح طوماطاش نكونت زريغ الله يبارك كني تقرا كل فريد تحرش مثل كل الله يبارك من نغد لانتي دي لي دوبوتونت يدنا سيدي كومونسي كانتو لا كوزين دايما يتفهم هكا كينا ان بو بلوس دايما يدممت طوماطاش نكونت الا توجور تدممت سترونجوت 13 ديانت هو كنو تختار طوماطاش نكونت. فوالا اي انسويت تستغممت الزيت تسرمت في الفريجيدير جامي تخسر. Voilà, je mélange et je le laisse encore à feu moyen. لكن دني راني غاش طوماطاش ني كنيت ولا طبوغاط إذا قد مرقا toujours soit ماني يحمل. Et je rajoute de l'eau chaude. Voilà, et je laisse cuire le poulet à peu près 10 à 15 minutes. إذا كيني مي مرقا سوا ماني يحمل غتغلقها لا كوكوطينو وتجار البولي تزرمت ويتصطفى طاستي بوين 10 أو 15 دقائق ولا قادر يعني غادي يفسي مليح مليح ويا زيرني. إذا كيني سمحمتي تسوغ الملح. Voilà, là j'ai oublié le sel, là je l'ai rajouté à la fin. C'est des choses qui arrivent. إذا كيني عادي غتقلو البطاطاينو كي نتولا مثل زمرت سكا كيني تمدوارت نعرف زممت سي دي كوب. ensuite تقلو كامل لي فريت. Voilà, là j'ai pris les pommes de terre, je les ai coupées en rondelles comme vous voyez sur la vidéo. Voilà, je les fais cuire dans l'huile. Là c'est la même chose, j'ai pris les aubergines, pareil, je les ai coupées des rondelles
Et je vais faire la même chose comme les pommes de terre. ذاك تفر باتنجالينو زعما لي رونديل ذاك قلر في داك نتقلر لي في التنية ذاك ذاني الفلفل صفر تتسرنم la courgette et que nous continuons. Là, j'ai coupé encore le poivron. Voilà. Si vous voulez rajouter les courgettes en rondelles. Voilà, là, 10 minutes après, j'enlève mon poulet. Il est bien cuit. ذاقيني 10 دقائق ابري ذايني بوان البولينو غادي غادي تكسا ولا غادي يفسي مليح تتولي من لاصوص تفقد ما شاء الله. Là, toujours dans la même cocotte, j'ai pris une mesure du riz. Là, je l'ai bien lavé. Voilà, je verse mon riz dans la cocotte. Et la sauce, je l'ai mise dans la casserole à côté. Toujours la cocotte, la mesure en arrose. Ensuite, la cocotte, voilà, on mélange et on rajoute 2 mesures de sauce, 2 mesures. Voilà. Voilà, comme vous voyez sur la vidéo. Là, j'ai pris une mesure du riz et je rajoute 2 mesures de cette sauce. دقيق ندير أروزي ناخذ معاه كي البوله كيني سوسو غيكتالا يوثني الكيلا سير داخل مليح أروز نينو أثاني كي ولا مثاريخ تدير داخل لاكوكوت ندير سبور يازيرني أرني غاس توجور افيك لا ميم ميزور البون سوسو كتالا الروز أريكتيلا لا صوص ألوغ أري غاس سناث بور الكيلا نروز خما غاس سناث لا صوص هكيا سناث الكيلا لا صوص. Voilà, je le laisse à peu près 10 minutes. Voilà, je couvre ma cocotte. Faut pas fermer la cocotte. Vous le laissez comme ça, cuire à peu près 10 minutes. Là, je prends une marmite. Voilà, comme vous voyez. نرد الرز كنت تجمسكنا بطريقه 10 دقائق وغلقمتها لا كوكوتني غلقمت كان كاساس متكان الغضاني سفلا فحل ما غلقمت ذا قد فرد كاسروني نو دو بريفيرونس الى قادي لي ذا زوران. Donc, je prends un peu d'huile. Voilà, je mets un peu partout. Voilà, moi, ma marmite, elle est lourde de préférence. Il faut qu'elle soit épaisse. Voilà, de préférence. Là, je rajoute le papier cuisson au fond. Le papier cuisson au fond. Pareil, je rajoute un peu d'huile. Ah oui, j'ai oublié, j'ai fait cuire à peu près 2 oignons. Pardon. البصله كي تولي مثا كوتي قليغ دغني واحد سنه تفصلين كزما ثي كنستغزي قليغ في دغني كني قليغ البطاطا قليغ باذنجالينا سي كيف كيف. فوالا اون بروميير جو ديبوز مي ترونش دو بولي داكي كنسوالي مثا سرسا قبل لي ترونش ني البولي داكي خمم ثاني كنت يهوين. داكي البلايكي تفرد سوبر بون يتفرد ذا زيدان. Ensuite, je rajoute mes pommes de terre, les aubergines, les oignons, les poivrons et ensuite le riz en dernier. داكي كني تولي سرسا البوليني راني راس البطاطا ني راني راس باذنجان ني استرنومث يفلفل ني البصل نعد مثلا استرنومث خصيت ديال نسيزم في لي رونديلات تدقلهم في غاث انترنومث. ensuite سوفلا استرنومث الرز ني. Et à la fin, je rajoute mon riz. كنستواليم أسرنو روزني à la fin. هذا كنستواليم. روزني ثاني يبوان
ما شاء الله وريفسي وريقور. فوالا ذاكي ثوات قاعدة مثاك الرز نكون تستكيم ثاكا كيني ستونجو ثاكي je rajoute il y a à peu près équivalent d'un verre de la sauce et je le rajoute. ذاكا كي ندني غميت قاعدة مثاك الرز ني كنت وثقوري غير لا صوص ابيباري الكاسه كني استسميرمت يا تحكممت الغاز ذاكي لاق الغاز نكون تستحكممت مليح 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 خاطر مولا شوفتي تشي سواده ما تقلبمت ادفع الشاط. Là c'est très important de baisser le feu. Vous la laissez tranquillement. Il faut la laisser à feu moyen. داكي باش تفكي مانيس الا قد تسوا كمان ني انه ما خدمت الرز نيس سيمت سيثمت فلاسي وكني ما تقلبمت وتصرو زارا. هاتا المقلوبه انا نمشي دفا الله يبارك. Voilà le résultat final. Ce plat il est très très bon. Et c'est un plat complet. كي ندير يتفغد ضز اذا نتي حداي كنت توالم ذاك ما توالم ثفركان كما تشي ذا شي ضيق شاط باتنجلني كنت زرمت الكونتورني ذا فركان ماشي ذا شي ضيق وقيت باتنجلني ذا فركان فوالا يسفغد ذا زيدان سلام تجربمت ايا درمت الخضار. Voilà, si cette vidéo vous a plu, n'hésitez pas à liker, à partager et vous abonner à ma chaîne et activer la petite cloche pour recevoir mes prochaines vidéos. À très vite sur ma chaîne. متى عجبوني la vidéo كي وستو ثرا سلو لايك سلو بارتاج ما نكينوني ديني غتجيكم ذي لهنا تلويث لا فيديو نظن ما يبغاو حنين ثانميرث صحة فطوركم. Je vous laisse regarder la suite.